бинандаҳои азиз бароятон салом арз мекунем. Даст задан ба кору амалҳои ғайриқонунӣ ва ҳар гуна зуҳуроти номатлуб аз пешаи ашхоси ҷинояткор ба ҳисоб рафта бо мақсади пешгирӣ ва мубориза бо он кормандони мақомоти корҳои дохилӣ дар сафи пеши мубориза қарор мегиранд. дар ҳафтаи сипари гашта як қатор ҷиноятҳо ошкор ва нисбати ашхоси ҷиноятпеша аз ҷониби кормандони мақомоти тафтишотӣ парвандаҳои ҷиноятӣ оғоз гардидааст. шумо имкон доред ин лаҳза фишурдаи баъзе аз ин ҷиноятҳоро тамошо кунед. با شما هستم من رخسار تولدزاده. امروز در برنامه اشکار سه جنایت آدمکشی در شهر حصار. دیگه توقف نکردم. فرو اومدم و سوستانم پیش خانمم دید تو در خونه. همین گفت زدم. راهزنها از نقطه فروش سوزشواری نزدیک 30,000 سومانی را تصرف کردند. عوام فریبی باز یک سحرگر آشکار گردید. خدام آدم را دلگرم میکنه. خدام میکنه مثال میگه که ما 16 گرفتگی رفتگی میگه هم مقصد بر بگرده. این و دیگر خبر و گزارش‌های جنایتی در نشر نوبتی برنامه اخباری وزارت کارهای داخلی. کشتار یعنی از حیات محروم ساختن انسان سنگین‌ترین جنایت به حساب رفته. متاسفانه گاه اشخاص بدکردار و جنایت پیشه اندیشه نمی‌نمایند که پاداش چنین عمل و کردار برایشان سخت و گران می‌افتد. سه جنایت آدمکشی که در ماه دکبر سال 2020 در حدود شهر حصار رخ دادند به طور فوری از جانب کارمندان میلیسیا آشکار گردیدند. در دهه لنگر پایان شهر حصار بر اثر جنایت مخصوصاً وزن قصدانه یک نفر به هلاکت رسید. مقامات تفتیشاتی این کردار دهشتناک را به شهروند حلیموف عبدالرحیم سال تولدش 1959 اقامت کننده دهه مذکور نسبت می‌دهد. انگیزه جنایت تابش بدبینی خانوادگی داشته میان او و همسرش در نتیجه مناقشه به عمل آمده است. حادثه جنایت سال 22 دکبر سال 2020 تخمیناً ساعت‌های 17:30 رخ داده است. نامرده در داخل منزل استقامت واقع در دهه ذکر گردیده با همسرش امید و صالحه مناقشه نموده دشنام‌های قبیح سبب در افتادن شوهر به آخرین گردیده است و در نتیجه گمانبر جنایت همسرش را با دستانش بوغی کرده به هلاکت رسانیده است. حادثه دیگری به این مانند که از جانب کارمندان شعبه وزارت کارهای داخلی در شهر حصار به قید گرفته شد واقعاً باعث نگرانی و تشویش است. شهروند میرزامدینوف بهریدین سال تولدش 1959 اقامت کننده دهه دهقان‌آباد همسرش توشبک و پروینه سال تولدش 1987 را با سبب خیانت به او با یک بیرحمی مخصوص با استفاده از کارد به قتل رسانیده است. من زندگی کنم مایل خیانت هم کردی داداما موردی مایل هیچ نمیگم مایل چیزی گفتی برداشت کردم همین گپای خود همون جمعی بود بدری رایون تو پیشم автовокзал не нами ҷое ки то мешуд такси ҳамин асабам да задан гирифт ҳамин ҳама фаҳмид қишлоқ фаҳмид апош файродум карда гуфтан дига тоқат накардам фур омадам остостонам пеш хонамон дид дари хона ҳамин гап да задим шам ба чӣ задед хӯрра будӣ با کورچه زدم شد. قید کردن ضرور است که عفت و پاکدامنی زن و مقدس دانستن ناموس و نفوذ عائله از مهمترین رکن‌های زندگی است که با پایمال گردیدن یکی از این مقدسات بدبختی و فلاکت در زندگی ناگزیر خواهد گشت. این کشتاری بدخستانه نیز محض با همین عامل رخ داده اکنون گمانبر را ضرور است در نزد قانون پاسخ بگوید. اینچنین کارمندان میلیسیا شهر حصار شهروند آدینایف محمد سال تولدش 1994 اقامت کننده کوچه فردوسی شهر مذکور را برای صادر نمودن جنایت آدمکشی بازداشت نمودند. دستگیر شده سنه 26 دکبر سال 2020 در روی نقاب کشیده با مقصد دزدی به منزل استقامتی همسایه خود رازق و آراسته وارد گردیده برای آشکار نگردیدن مقصدهای ناپاکش او را بوغی کرده به هلاکت میرساند. پس از به هلاکت رساندن جبردیده انگشترین و گوشواره او را تصرف کرده باز حرکت‌های جنایتکارانه خود را ادامه داده وارد منزل استقامتی جبردیده می‌گردد. در این هنگام دختر نابالغ صاحبخانه که خواب بود او را نیز بوغی کرده می‌خواهد به هلاکت رساند. در نتیجه جبرده با او مقابلت کرده نقاب او را از رویش میگیرد. جنایت پیشه به خاطر آنکه جبرده او را نشناسد از جای حادثه ترک میکند. اگر در است با درجه سخت شد اوچه گفتم جواب نداد یک چشمم کشیدم که این سیاهی برای خیال کردم سیاهی لغت کردم داد زدم میچکنه آمد دهان قپی دوی دهان قپی من خواستم قدیم کردم
اینو خیلی وای گرفتنش بابا دان قبیل گرفتنش شدم که قبیل انا دان ما قبیل کی گاز ناش نشد بابا دستش کی درد ما یا شب زدن بعد گرفته نه شب زدن با قبیل من نشد راست اینو خیلی ماسکش کشیدو айни ҳол вобаста ба ин се далели ҷинояти одамкушӣ парвандаи ҷиноятӣ оғоз гардидаву корҳои тафтишотӣ идома дорад. як гурӯҳ ҷавонон бо мақсади содир намудани ҷинояти роҳзанӣ дар рӯи ниқоб кашида бо чӯбдаст мусаллаҳ ба нуқтаҳои фурӯши сӯзишворӣ ворид гардида кормандони нуқтаҳои мазкурро лату кӯб намуда аз он ҷо маблағи калон ба даст оварданд. дар натиҷаи бурдани корҳои оперативии ҷустуҷӯӣ ин ҷиноятпешагон аз ҷониби кормандони мақомоти корҳои дохилӣ боздошт гардиданд. ҳамкорамон эҳсон абдуллозода дар ин хусус гузориш медиҳад. ашхосе ки ирси молу сарват чашмонашонро хира кардааст бо мақсади тасарруфи мол-мулки ғайр ҳатто ба кирдорҳои ҷиноятӣ даст мезананд ки барои ҳаёт ва саломатии шаҳрвандон хатарнок мебошад. кормандони шӯъбаи мубориза зидди ҷиноятҳои муташаккили вазорати корҳои дохилӣ дар гурӯҳи ноҳияи ҳисор ду далели ҷинояти роҳзаниро ошкор намуданд ки аз ҷониби як гурӯҳи ҷиноятпеша содир гардидааст. ҳар ду ҳолати ҷиноят дар нуқтаҳои фурӯши сӯзишворӣ ба амал омада гумонбарони ҷиноят маҳз хазинадорони ин нуқтаҳоро мавриди ҳадаф қарор додаанд. гурӯҳи ҷиноятиро шаҳрванд Саидов Исматулло соли таваллудаш 1995 истиқоматкунандаи ҷамоати диёти Работи шаҳри Турсунзода ташкил намуда худ роҳбарӣ намудааст. аз ҷумла Саидов Исматулло бо ҳаммаслаконаш Муртазоев Ҷамшед ва Набиев Комилҷон истиқоматкунандагони ҷамоати диёти Саркиштии ноҳияи Рӯдакӣ ки айни замон дар кофтукоф қарор доранд бо масъулияти пешакӣ моҳи декабри соли 2019 шабона дар рӯяшон ниқоб ва бо ашёҳои чӯбини махсус тайёр кардашуда мусаллаҳ ба нуқтаи фурӯши сӯзишвории ҷамъияти дорои масъулияташ маҳдуди Ғайрат 82 воқеъ дар ноҳияи Рӯдакӣ ҷамоати диёти Саркиштӣ деҳаи Чортуд ворид шуда хазинадори нуқтаи фурӯши сӯзишворӣ Муҳиддинов Зокир Шамсдинович сокини шаҳри Душанберо мавриди латукӯб қарор дода аз дохили сандуқи оҳанин 26820 сомониро тасарруф намуданд. ҳамчунин гумонбаршуда Саидов Исматулло бо Холиқов Баҳриддин соли таваллудаш 2002 сокини ҷамоати деҳоти Саркиштии ноҳияи Рӯдакӣ моҳи марти соли 2020 бо масъулияти пешакӣ дар рӯи ниқоб бо моддаи таркандаи худсохт ва чӯбдаст мусаллаҳ ба нуқтаи фурӯши сӯзишвории рақами 14 ҷамъияти дорои масъулияташ маҳдуди Газпромнефт Тоҷикистон воқеъ дар деҳаи Шуроби шаҳри Ҳисор ворид шуда муҳофизи нуқтаи фурӯши сӯзишвории шаҳрванд Ҷобиров Ҷамолиддин сокини шаҳри Ҳисорро латукӯб намуда бо истифодаи моддаи таркандаи худсохт аз хазинаи нуқтаи фурӯши сӯзишворӣ 2200 сомониро тасарруф намуданд. кирдори мазкур низ шабона содир гардидааст. мо бо амрои Баҳриддин омадем пеш заправка ҳамҷои чиқирида баъд ҳамҷо чӯб тайёр кардем интизор шудем мошино кам шавад баъд мошино кам шуд маска перчаткиро пӯшидем ай пуштиш омадем заправкара муҳофизо дуромаданд дар пушти даршон баллон мондем баъд ман дуромадам зирпакета пафтум ва кассир гирехт дуромадам айқифош сур кардам хед муҳофиз биромад муҳофиза задам ғалтид дуромадам ба чӯб задам дуромадам пула гирифтам ай каса 2200 сум баъд Баҳриддин да 200 сум додам ондача худам гирифтам рафтем баъд магазини Шарора онҷо як магазин задем равған гирифтем аз онҷо. вобаста ба ҳолатҳои ҷойдошта бо дастрасии моддаи 249 кодекси ҷиноятии ҷумҳурии Тоҷикистон парвандаи ҷиноятӣ оғоз гардида дар пешбурди тафтишот қарор дорад. гумонбарон Саидов Исматулло ва Холиқов Баҳриддин ба ҳабси пешакӣ гирифта шуда барои дастгир намудани ҳаммаслакони онҳо корҳои ҷустуҷӯӣ ба роҳ монда шудааст. як нафар сокини шаҳри Бохтар ба кормандони милитсия дар он хусус муроҷиат кардааст ки нафарони ҷиноятпеша ғайриқонунӣ вориди манзили ӯ гардида аз он ҷо ҷавоҳироти тиллоӣ ва маблағҳои ҷабрдидаро ба яғмо бурдааст. дар натиҷаи доир намудани чорабиниҳои оперативии ҷустуҷӯӣ 2 нафар гумонбар дар содир намудани ин ҷиноят боздошт гардиданд. шарҳи ин ва боз 7 далели ҷинояти дуздӣ дар гузориши ҳамкорамон Офоқи Қодириён аз вилояти Хатлон.
با وارد شدن مراجعت و عریضه‌های شهروندان به شعبه‌های وزارت کارهای داخلی در شهر باختر و ناحیه جیهون عایدی از طرف شخصان نامعلوم از منزل‌های استقامتیشان دزدیده شدن مبلغ‌های پولی، جواهرات‌های طلاگین، چارواهای خرد و کلان با تأسیس دادن گروه‌های فوری جستجویی سری وقت پیگیری نمودن جنایتکاران و بررسی این حالت‌ها مسئولیت کارمندان شعبه‌ها را دوچند کرد. ضمن گذرانیدن یک قطار چاره‌بینی‌ها و فعالیت خوب و خدمت شبانه روزی کارمندان میلیسیا امکان داد تا جنایت‌ها آشکار و گمان بر آن دستگیر کرده شوند. چنانچه یک نفر ساکن شهر باختر به شعبه وزارت کارهای داخلی در شهر مذکور با عریضه مراجعت نمود که شخصان نامعلوم شب 12 به 13 دکبر سال 2020 وارد منزل استقامتی شده از فرصتی برایشان مناسب هنگام خواب بودن صاحب خانه صندوق آهنین یعنی سیف را که در آن مبلغ‌های پولی، جواهرات‌های طلاگین، نقره‌گین، حجت‌ها و شناسنامه‌ها موجود بودند، تصرف نموده از جای حادثه غیب زدند که به جبر دیده به مبلغ 160,000 سامانی ضرری کلان رسانیدند. کارمندان میلیسیا 2 نفر از ساکنان شهر باختر را همچون گمانبر دستگیر نمودند. اینها عظیموف اسفندیار سال تولدش 1999 پیش 2 مراتبه با ماده های 244 و 247 کادکس جنایتی جمهوری تاجیکستان سود شده است و آجینایف دولت بیگ سال تولدش 2002 که با مصلحت پیشکی طریق پنهانی دست به دزدی مالکیت غفورов اس زدند که با این کردار قصدانه‌شان به جبر دیده ضرری مخصوصا کلان رسانیدند. 2 نفر از ساکنان ناحیه جیهون را نیز با گمان دزدی چارواهای میده و کلان ساکنان ناحیه مذکور کارمندان میلیسیا بازداشت نمودند. اینها حبیب اللهف محمد غیور سال تولدش 1988 و نوریدینov قیام‌الدین سال تولدش 1984 می باشند. چنانچه برای رسیدن به مقصدهای جنایتکارانه خود این 2 نفر با مصلحت پیشکی شبانه غیر قانونی وارد چراگاه‌ها و منزل‌های زیستی نفرانی که در همسایگیشان زندگی می‌کردند و خویشان نزدیکشان به شمار می‌روند چارواهای مردم را دزدیده از جای حادثه به مکانی به خودشان موافق انتقال می‌دهند. اینچنین از زمین‌های خواجگی‌های دهقانی ساکنان ناحیه مذکور نسازهای آبکشی برقی را نیز تصرف نمودند و مبلغ با راه دزدی به دست آوردهشان را به فایده شخصی خود صرف کردند. این 2 نفر در 7 حالت دزدی گمانبر دانسته شده ضرری به شهروندان رسانیدهشان 40,000 سامانی را تشکیل می‌دهد. یک نفر ساکن شهر حصار نیز از جانب کارمندان بخش حفظ ترتیبات جمعیتی شعبه وزارت کارهای داخلی در شهر مذکور برای صادر نمودن 8 لحظه جنایت دزدی دستگیر گردید. این نفر شهروند ستار و مراد سال تولدش 1990 ساکن کوچه اسماعیل سامانی شهر مذکور بوده. پی در پی در سال گذشته با منزل‌های ساختمانش ناتمام ساکنان شهر مذکور و به بیمارخانه مرکزی شهر حصار غیرقانونی وارد گردیده از آنجا اشیاءهای قیمتناک را تصرف کرده است. این حال تفتیشات بیش از 10,000 سامانی ضرر رسانیده گمانبر شده را به جبریدگان معلوم نموده است. وابسته به این جنایت طبق طلبات ماده 244 کودکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز گردیده کارهای تفتیشاتی ادامه دارد. پیوسته در برنامه‌های خود وابسته به عوام‌فریبی سیرگران و فالبینان گزارش‌ها آماده کرده و پیشنهاد تماشابینان می‌گردانیم. ولی از حساب کمسوادی و سادگی مردم بخصوص بیماران برای شفای و دوای خود نزد بنام فالبینان و جادوگران می‌روند. کارمندان میلیسیا در ناحیه فرخار یک نفر زن را برای مشغول گردیدن به سحرگری بازداشت نمودند. عملهای خرافات پرستانه از جمله سحر و جادو و فالبینی کردار ضد قانونی به شمار می رود و در این سمت جوابگری مأموری و حتی جنایتی پیش بینی گردیده است. کارمندان شعبه وزارت کارهای داخلی در ناحیه فرخار ضمن عملی نمایی کارهای اپراتیوی جستجویی فعالیت غیر قانونی و مردم فریبانه یک نفر زن سفر و زرینه سال تولدش 1982 ساکن دهه شرف ناحیه مذکور را آشکار نمودند که پیوسته به سحرگری و فالبینی مشغول شده و با این راه مشکلات روزگار خود را از حساب مردم گمراه و کار افتاده رواج می بخشد. خیلی نمی یک سال می شود که من دلگرمی میکنم دوی دلدون میکنم مثال خیلی کدام آدم را دلگرمی میکنی؟ کدام میکنم مثال میگه که من 16 گرفتگی
رفتگی میگه هم مقصد بر بگرده زنش او شفرته بیا پیش زن فرزند خودش بیان خیلی ورا مثال چی میکنه میرم من نمیتونم خوندن نمیتونی؟ نسبتی سفاره و زرینه مطابق ماده 482 کودکس حقوق ویرانکنی ماموری جمهوری تاجیکستان پروتکل ماموری ترتیب داده شده است. آشکار و پیشگیری کردن قانون‌ویرانکنی‌ها در سمت پیشگیری حادثه‌های سوختار یکی از راه‌های ثمربخش برهم زدن حادثه‌های ناخوش میباشد. وابسته به این کارمندان سرایست خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی چرابینی‌های سودمند دایر می‌کنند. گزارش همکارمان شهرت تقوی مرادزاده در این خصوص. کارمندان سرایست خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی در پیشگیری استفاده بیهوده و برزیاد نیروی برق و تصرف آن نقش ارزنده داشته پیوسته در این سمت چرابینی‌های مقصدناک دایر می‌نمایند. در اساس نقشه چرابینی‌های سرایست خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان پیوسته در تمام انشاءات‌های مختلف خوجگی خلق جهت پیشگیری نمودن حادثه‌های سوختار و پیشگیری نمودن هر گونه حالت‌های تصرف نیروی برق و صرفه‌کارانه و صافدلانه استفاده بردن نیروی برق چرابینی‌های پروفیلاکتیکی و کارهای دستورتی و سنجشی را دایر نموده ایستاده‌ایم. مقصد از گذراندن چنین چرابینی‌ها پیشگیری نمودن هر گونه حادثه‌های سوختار و تلفات زیاد نیروی برق میباشد. در رفت چنین یک چرابینی مقصدناک از طرف کارمندان خدمات آتش‌نشانی دلایل استفاده غیر مقصدناک نیروی برق در آشخانه نفیسه واقع در کوچه نعمت قربایف 92 درоб 1 ناحیه فردوسی شهر دوشنبه متعلق به بلاجان گدایف آشکار کرده شد. در جریان سنجش آشکار گردید که برای آماده محصولات‌های نانی در تنور از اسپیرال بلند شدت برقی استفاده کرده میشد. با همین مصرف برزیاد نیروی برق در آشخانه نفیسه همچنین طلبات بی‌خطری از سوختار نیز رعایت نگردیده در اکثر قطعه‌ها تنظیم نقل‌های برقی به طلبات جوابگو نبودند. مورد ذکر است که در حالت به عمل آمدن سوختار در آشخانه مذکور با بنای استقامتی چهارشونه در شفاعتش بودن نیز خوف به‌واسطه پنشوی آتش تهدید می‌کند. در برابر این کارمند آشخانه دلفروز نبی و نیز برای آماده نمودن سمبوسه از اسپیرال‌های بلند شدت و لامپ‌های تفسان آزادانه استفاده می‌برد. در نقطه آماده نمودن سیخ کباب آشخانه نیز حالت‌های مصرف شوی بیهوده برق جای داشته خط‌های انتقال برق توسط درختان به ترتیبانه کشیده شدند. در برابر قاعده ویرانکنی‌های جای داشته صاحبکار بلاجان گدایف از استفاده نیروی برق به مبلغ 4467 سومانی از دولت قرضدار میباشد. وابسته به کمبودی‌های جای داشته از طرف متخصصان خدمات دولتی آتش‌نشانی و شبکه‌های برق صنعت‌های دخلدار ترتیب داده شدند. همچنین نسبت به صاحبکار جریمه تطبیق و انتقال نیروی برق قطع کرده شد. در فصل سرما که مشتریان نیروی برق زیاد می‌گردند حادثه‌های سوختار نیز بیشتر مشاهده کرده می‌شود. این هم باشد از معیار زیاد استفاده بردن قوای برق و هر گونه اسباب و تجهیزات خودساخت برقی که با تلفات زیاد نیروی برق راه می‌دهند سبب‌های سوختار به عمل می‌آید. از این لحاظ از تمام شهروندان خواهش کرده می‌شود که قوای برق را صرفه‌کارانه استفاده برند، قاعده‌های بی‌خطری از سوختار را رعایت نمایند. قابل به ذکر است که پس از مراجعت حکومت جمهوری تاجیکستان وابسته به صرفه‌کاری نیروی برق در فصل سرما، کلی مردم جمهوری به استفاده صرفه‌کارانه نیروی برق پرداخته کوشش می‌نمایند که در صرفه‌کاری نیروی برق سهم خود را گذارند، ولی بعضی از صاحبکاران دیده و دانسته منفعت‌های خود را از منفعت‌های دولت و ملت بالا می‌دانند و برخلاف آن عمل می‌کنند. با مقصد پیشگیری چنین حالت‌های نامطلوب کارمندان سرایست خدمات دولتی آتش‌نشانی وزارت کارهای داخلی و جزو تمهای آن فعالیت خود را به طور شبانه روزی برآ مانده در تمام شهر و ناحیه‌های جمهوری همین گونه چرابینی‌های مقصدناک دایر نموده ایستادند. بینندگان گرامی، رسم این نفرانی را که حالا در نوار می‌بینید با سبب‌های نامعلوم بدره گشته در جستجوی قرار دارند. اگر نسبت تقدیری آنها معلوماتی داشته باشید به رقم‌های در نوار بوده زنگ زنید. исмоил шоҳфозилов соли таваллудаш 2004 зода ва истиқоматкунандаи вилояти суғд номурда 31 декабри соли 2020 аз хона баромада ба самти номаълум рафтааст. саидҷон мукумов соли таваллудаш 1986 истиқоматкунандаи шаҳри душанбе номурда аз 3 январи соли 2021 бедара гаштааст.
шералӣ абдураҳмонов соли таваллудаш 2004 зодаи шаҳри ваҳдат номурда аз 21 декабри 2020 аз хона баромада ба самти номаълум рафтааст. танҳо эҳтироми қонун ва низому тартибот метавонад кафили осоиштагии рӯзгори ҳар кадоми шумо бошад. хайр, шоду пирӯз бимонед.